تے روزے فرض کیتے، رات دا تراویح اللہ نے مقرر کیتی۔ فرمایا لوگو، ومن تقرب فیہ بخصلۃ کان کمن ادی فریضۃ فیما سواہ۔ جئیں بندے نے ایں مہینے دے اندر ہک نفل عبادت کیتی، اللہ اوکوں فرض دے برابر ثواب ݙیسے۔ ومن ادی فریضۃ فیہ کان کمن ادی 70 فریضۃ فیما سواہ۔ جیڑھا ایں مہینے دے اندر ہک فرض پڑھسے، اللہ اوکوں 70 فرضیں دے برابر ثواب ݙیسے۔ اڳوں میرے نبی نے ہوں خطبے اچ فرمائے، ہو شہر الصبر، اے صبر کرݨ دا مہینہ ہے۔ اگر بکھ دی وجہ کنوں کاوڑ لڳے، چڑچڑا پن تھیوے، بکھ لڳے، تریہہ لڳے، صبر کرݨے، والصبر ثوابہ الجنۃ، صبر دا بدلہ اللہ جنت نال عطا فرمیسے۔ لوگو، وشہر المواساۃ، اے غمخواری کرݨ دا مہینہ ہے، غمخواری کراہے، تہاݙے تے زکوٰۃ واجب ہے، زکوٰۃ ادا کراہے، عشر واجب ہے، عشر ادا کراہے، فطرانہ واجب ہے، فطرانہ ادا کراہے۔ اے نہ سوچاہے، نہ سمجھاہے جو میں فطرانہ ݙتم، میݙا رزق گھٹ ویسے، میں عشر ݙتم، میݙا رزق گھٹ ویسے۔ اللہ دے نبی فرمائے، لوگو، شہر یزاد رزق المومن فیہ، اے ایسا برکت والا مہینہ ہے، جتنا راہ خدا اچ خرچ کریسو، اللہ تہاݙے رزق اچ اضافہ فرما ݙیسے۔ اڳوں نبی سئیں فرمائے، اے وی مسئلہ یاد کر گھنو، فطرانہ کیندے اتے واجب ہے؟ اڄ دے دور اچ جئیں کنے 1.5 لکھ روپیہ ہے، فطرانہ ݙیوݨ اوندے ذمے لازم ہے، ہر کہیں دے ذمے لازم نہیں۔ عام طور تے غریب کنوں غریب ہی شودا کوشش کریندے، کتھوں ادھار ادھار کٹھے کر تے آہدے میں فطرانہ لازمی ݙیوݨا۔ غریب دے اتے فطرانہ ہے وی کوئی نہ، لازم ہی کوئی نہیں۔ اے فطرانہ بݨیا ہی امیر واسطے ہے، جئیں کنے ایں دور اچ کم از کم 1.5 لکھ روپیہ ہووے، تاکہ او غریب دی خدمت کرے۔ ہر کہیں دے ذمے فطرانہ لازم نہیں۔ ایں واسطے نبی سئیں فرمائے، من فطر صائما کان مغفرۃ لذنوبہ، جئیں بندے نے رمضان المبارک دا روزہ کہیں کوں افطار چا کرایا، او کہیں کوں افطار چا کرایا، اللہ اوکوں ترے انعام ݙیسے۔ پہلا انعام، کان مغفرۃ لذنوبہ، اللہ گناہ معاف کر چھوڑیسے۔ وعتق رقبتہ من النار، اوندی گردن کوں جہنم کنوں آزاد کر چھوڑیسے۔ وکان لہ مثل اجرہ من غیر ان ینقص من اجرہ شیء، اللہ اوکوں وی اتنا اجر ݙیسے جتنا روزہ رکھݨ والے کوں ݙیسے۔ سوال کیتا ڳیا، یا رسول اللہ، الیس کلنا یجد ما نفطر بہ الصائم، اساں وچوں ہر کہیں کوں طاقت نہیں ہوندی رڄا تے کہیں کوں افطاری کرا سڳن، غریب ثواب کیویں حاصل کریسے؟ میرے نبی فرمائے، من فطر صائما علی تمرۃ او شربۃ من ماء، اگر پاݨی دے ہک گھٹ دے ذریعے، لسی دے ہک گھٹ دے ذریعے، ہک کھجور نال وی افطار کریسو، اللہ تہاکوں وی اتنا اجر ݙیسن جتنا اجر روزہ رکھݨ والے کوں عطا فرمیسن۔ آخری ڳالھ، نبی سئیں فرمائے، لوگو، واستکثروا فیہ من اربع خصال، ایں مہینے دے اندر چار کم زیادہ کیتے کرو۔ پہلا کم شہادت ان لا الہ الا اللہ، کلمے دا ورد زیادہ کیتا کرو۔ موٹر سائیکل تے ویندے پیو، دکان تے ٻیٹھو، ستو پئے، ٻیٹھے کلمہ شریف پڑھدے رہو۔ تستغفرون اللہ، اللہ کنوں استغفار زیادہ کیتا کرو۔ استغفر اللہ، استغفر اللہ، استغفر اللہ۔ تریجھا کم، تسألون اللہ الجنۃ، اللہ کنوں جنت زیادہ منگی کرو۔ چوتھا کم، تعوذون من النار، اللہ کنوں جہنم کنوں پناہ زیادہ منگی کرو۔ ماشاءاللہ، اڄ دستار بندی دا جلسہ ہے۔ اے نو بچے تہاݙے سامݨے ٻیٹھے ہن۔ انہیں دی پیو ماء کوں خدا قیامت والے ݙیہاڑے نورانی تاج پویسے۔ انہیں بچے کوں حضرت دین پوری دامت برکاتہم العالیہ اڄ انہیں دے سر دے اتے دست شفقت رکھیسن، پڳ رکھیسن۔ ایویں اساں سارے اے کوشش کروں کہ اساݙے وچوں وی ہر بندہ ایہو جہاں ہووے کہ او ایں نورانی تاج دا مستحق ہووے، کم از کم اوندا ہک پتر ضرور قرآن دا حافظ ہووے۔ کہیں ہے ارادہ انشاءاللہ؟ جیندا ارادہ ہے کہ میں اپݨے پتر کوں قرآن دا حافظ بݨیساں، او ارادہ کرے ہتھ چا تے انشاءاللہ۔ اور اللہ پاک نے جینکوں اولاد نرینہ نہیں ݙتی، اڄ او دل اچ ٻہہ تے وعدہ چا کرے، اللہ میکوں پتر ݙے، میں اوکوں قرآن دا حافظ بݨیساں۔ میکوں امید ہے حضرت دین پوری دی موجودگی اچ اللہ اوکوں ضرور پتر عطا فرمیسن انشاءاللہ۔ اور انہیں دینی مدارس دی امداد بھی کیتی کرو۔ اے تہاݙا ہک پتر ہے مدرسہ انہاں، اڳوں گندم آندی پئی ہے۔ آپ عشر دے داݨے چا تے اتھائیں پڄاؤ۔ تہاݙے اے داݨے کتھائیں فضول کم اچ خرچ نہ تھیسن، اے قرآن والے کھوسن، قرآن پڑھسن، قرآن دے حافظ بݨسن، ول اے پڑھیسن، انہیں دے شاگرد بݨسن۔ جے تک او داݨا اثر کریندا ویسے، تساں قبر دے مہمان ہوسو، اللہ تہاݙی قبر کوں بہشت دا باغ بݨا چھوڑیسے۔ وآخر دعواہم ان الحمد للہ رب العالمین۔ ماشاءاللہ، اے ہن اساݙے استاد محترم، مناظر اسلام، وکیل احناف، ترجمان اہل سنت، امیر جمعیت علماء اسلام تحصیل راجن پور، حضرت مولانا مفتی ارشاد احمد حقانی صاحب دامت برکاتہم العالیہ۔